تنشمي بسيرتامي عنكس نور تنشمي هوكي ساريتس ساريتس منك مشوار مرانسكس تنشمي بسيرتامي عنكس نور تنشمي Sarites, Arites, Arites. Esket rumen migena, migena, gena, gena. Alors, جيناكم اليوم à l'occasion de 8 mars كنديوكم هاد la vidéo هادي pour toutes les femmes marocaines. Je dis marocaines. Alors, la vidéo اليوم غادي تكون ان شاء الله différente par rapport les vidéos اللي كنديرو sous sorte par exemple des publicitaires. Mais aujourd'hui اليوم غادي نعطيكم واحد la vidéo فيها un gain باش تستافد منها la femme marocaine اللي كتبغي دير une rénovation la cuisine ديالها او لا une création, une nouvelle création. Alors كنسينياليو على deux choses مهمين باش تسينياليهم مع لو كويزينيست ديالك اللي غيصوب لك الكوزينه ديالك. deux choses اشنو هما لو سيستيم d'accrochage ديال لو كيسون يكون ان سيستيم d'accrochage بروفيسيونيل باش لو كيسون عمرو ما يطيح ويعطينا اون لونغ دور، حيت ملي كيعمر بالاواني راه اوتوماتيكمون سي دو بوا. الوغ خصو يكون عندنا ان سيستيم داكروشاج بروفيسيونيل اي نون دوك لي كروشي ديال المنويزيي ولا. Alors la deuxième, il y a les charnières. Les charnières surtout ils professionnels ou ils importés de l'Espagne ou de l'Italie. Moi je trouve une CE. يعني ما تكونش شي حاجه ازياتيك. علاش؟ باش لابورت عمرها ما تردخ بحال هكا. واللي كتلقاوها كتمشي بشويه حتى كتدخل. Donc là on est sûr que la porte elle va durer au-delà de 10 ans بحال هذا الشكل هذا. Donc هادو deux choses importantes. غادي ندوزو le plan de travail. Le plan de travail, quelle que soit la matière, le marbre, elle est moins chère, elle est moins solide, il n'y a aucun souci. Elle a un tarif qui est 200 à 300 dirhams, mais elle a des inconvénients. Qui est facilement, qui est absorbé, il a les tâches de l'qahwa ou le café. ضروري غادي absorber وغادي تبقى la tâche. Donc, أنا كنصحكم بالجرانيت, toujours le granit. Quelle que soit la couleur, parce que le granit كيبدا كنعرفوا بلي كيبدا من 600 dirhams للفوق. Quel que soit le granit, au-delà de 600 كتبقى la couleur. Plus عندك une couleur زوينه, plus tu payes la couleur. Par exemple, il est le noir absolu, voilà, c'est à partir de 1100 dirhams كلشي كيعرف هذه المساله. Donc ديما طلبوا واحد la finition de 45. Une finition de 45 بحال هكذا ما يكونش دوبلي avec une égouttoir تكون من التحت. عافاكم علاش؟ باش الماء ديما عمرو ما يقطر على لي بورت، ديما الماء يطيح بحال هكا ويطيح على برا. حاجه اخرى كنطلب منكم هاد لا فينيسيون ديال لي بورت تكون توجور اون كريستال، طلبوها اون كريستال. علاش؟ باسكو عندها دو رول، ان رول استيتيك و ان رول بروتيكتريس. واخا نكبوا الماء فوق منها بحال هكذا عمر الماء ما يقيس هاد لا بورت هادي، باسكو من برا فيها ان فيلم كما كتشوفوا، ومن هنا غيكون ان كريستال ديز بلون كولوز دوريجين. دونك هاد المسائل هادو كلهم. الوغ عندكم حاجه اخرى في لي تيغوار ديما يكون ان سيستيم هيدروليك يكون دالومينيوم ويكون بالفران ديالو هكذا. غتكون عندنا اون لونغ دوري باش نقدروا هذا نسدوه ونحلوه بليزيور فوا باغ جور، ما عندناش مشكل، ما عمرو غادي يخسر. بالنسبه لا كولور ديال لا كويزين سي ان ديتاي سكوندير، يعني كتقدروا ديك الساعه سي ان غو او لو غو نو سو ديسكوت با، يعني كيل كو سوا لا كولور يا اوكان سوسي. بالنسبه للناس اللي كيسو دوموند كيقول لك الماء راه بغينا نقول لكم واحد الحاجه. لا ستركتور اللي كاينه دابا سي دو ستراتيفي. هاد لو ستراتيفي ça n'a rien à voir avec le nouveau اللي كان شحال هادي. هذا elle est pressée 3 fois
par rapport au nouveau goût اللي كانت ناجحه هذه. C'est-à-dire qu'une cuisine avec le stratifié, il peut durer ما بين 10 سنين حتى ل 15 عام. يعني بلا ما ندوزو لا كاتيجوري ديال لاطي. Les accessoires تيبقاو c'est un plus, c'est-à-dire كل واحد على حساب البودجي tel que le rangé épices ou des stocks ou des tiroirs stock alimentaires genre Bloom ديال Almania هكا une finition de verre avec frein aussi bien sûr. Donc هادو كيبقاو selon le budget. Des charnières qui يكونوا 360 degrés يعني ماشي عاديين. هادو تيبقاو كلشي هادو اوبسيونيل. كنتمناو للمرأة المغربية بون فيت وشكرا. I gotta drive slow. I know this life I'm living left you heartbroken. Also, I know no matter. I paid them no mind, and you wouldn't matter. I messed up my hatches, meet on a Saturday. Forget what they had to say. I gave you my heart like an open donor, and all you left me with is your Chanel aroma. It's hell without you. I wish I cloned you. I'm contemplating whether if I should phone you.